وينا قزينا مال نقحتنا يبر حمقنا خي سعر مين نبلا بلوت مستي فقر نجاتح نغيب مع داين قاعد لبون سترر زكون يلن قرقو حك خونيو نبر يا نبر روحنا معدوم نفلنا مامي ورقو منفس سقم تسقمي بسبب غريخو وين تعاشو تاريخ مالي نفتت الشو عم فتنا مأزن بحلوف كي تتبعتبنا حسابنا ترنع نبهال كحشنا مساقينا متحققاس سرت بالي مللينا حيلي سنة فغري عاد ما سحبت حلف نكرفنيو يريد راو مالت بغفال نمني بلبي لساني خبط حينا طفر وانتغني حدا نديو هرمت لبنا عندي يا مزمور كنيتنا وكان هايمانوت زينبل تشعد بحنت معدنا وعز حلو وعزنا سنعات جننا تسنقنا سلوم تتنحن كمنا سرت اللاوي بحلنا بسم سماتي محلانا رأخ تقبر عصرنا حزو نبرار ينتصر ويحبوا عزو عين فناتك بسيو خل ترقمو يريد راولنك عين فناتك بسيو ودا ترقمو يريد راولنك سلام تخطاتلتنا إذا channel كما يتخونوا تبوك تكونوا ناي وترو تمنيتان بحقنانيو لمون كم وترو أقدس زيناتات زبلنا يمنا عالم حيزنا لكم قريبنا لنا سام مودة مدبنا مسانا كتصنعوا بخبرنا عدمكم بلايكن سبورتن شير مقبارن دما كتجمروا أقدمنا نتحساس بكم نايلو مارستي كم وترو سفع زخونة تنتناي كلوانا زبانا بزح معبالتات هلو بعلم درجات قبر زلو معبالتات نقول ناي عالم عبيت حيالات أبزوري أنا زقبرو زلو من قصقاس بوليتيكاو قطباوت هدراوي نخلو كنركن فتنينا مسانا انتاي زتعازلو انتاي كنمهارو لنغل بعانو قول زمت كفات هنو يقوموا تاسمرانا كايروم إثيوبيا ودي كاي بحر اندات قبال مادرك تسمامتنال سيلو كاي بحرن لمطبق ጦር ለማሰማራት መስማማታቸውን ገልጸዋል። ኤርትራ ዲስ ጦርነት እያስተባበለች ነው። ከቀናት በፊት የድረሱልኝ ጥሪ ለምዕራባውያን ያቀረቡት ኢሳያስ አፈወርቂ ዛሬ ደግሞ ከግብጽ ጋር የጦር ጥምረት ለመመስረት መልእክት ሰደዋል። ግብጽም ኢትዮጵያ ወደ ቀይ ባህር እንዳትወጣ ከኤርትራ ጋር ተስማምተናል ስትል ተደምጣለች። በአንጻሩ انتاينا نسمى زلنا ارترا مس قبسي زقبرتو ركب امنا رعد فتير لهم كم زلون ربشا فتير لهم كم زلون نانر زلنا بزي سفح ملك انصار ارترا زقبر زلو قزقاس اثيوبيا امنا تربشهم كم زلو يخاطري تمرباش ما بقول ملك كن رينا مجمريا منستر قدات وصاي هاجر ارترا ناف سعوديه خيدو نيرو تماليسو دما نغبص خيدو مسمزنو منستر قدات وصاي ناي قبسي تراخيبهم السوق خولي نيرو بايلاترال ريليشن نايكلتيوم زمدنا نايكلتيوم شركنات نايكلتيوم نايزو باور قاتن سلامن موحاسون بحبار كنسرحنا يلوم سأني حوجن منستر قدات وصاي هاجر ارترا مس بريزيدنت ناي قبسي السيسي سلستراخبه ازيا توسع ملقت اللوا نقبسي ارتراك ساكن دايقدر سنه كم زلوينا نرزلنا اوشت ورح كالا اكزيم زراهم زلو لازم منستر قدات وصاي ناي قبسي نبي ارترا متيو مس بريزيدنت سياستراخي بخمس نبره اوش دحرك كلت تسلسسو من دما كان بحدش كيدو منستر قدات وصاي ناي ارترا مس منستر قدات وصاي مس بريزيدنت ناي تحقرني راقبالو سلازم منغو قبسي ناي ارترا زلو طبق زغونه استراتيجيكاو منقصقاس كم زلو يريلو ابي احمد دما اماراتي يبلونا بزوالزي سو سافوكيتد كوين كم زلو كم زاب كسادو تحانيقو كم زلو እዚ ጥራይ ግን ኣይኮነን ንዑድር ብሾ ዘሎ እቲ ኣብ ውሽጡ ዝግበር ዘሎ ኩናት ኣብ ግምት ኢቲኻ ካብዚ ነገር እዚ ናበይ ገፁ ክኸይድ ይኽእል ኤርትራ ትገብሮ ዘላ ዲፕሎማስያዊ ፀወታ ድማ ናይ ብሓቂ ንኣብይ ኣሕመድ ንኢትዮጵያውያን ዓቕሎም ኣፅቢብሎም ኣሎ there's nothing much they can do ረይዎም ኣብዚ ዝብሉ ዘለዉ ስምዑ ሕጂ
ማጥፋት የሚያስችል የሜካናይዝድ መሳሪያዎች ስልጠና ነው የተሰጣቸው። በዚህ ስልጠና ቴክኒካዊ አቅሙን አውቀዋል፣ ስልታዊ ባህሪውን ተረድተዋል፣ መሳሪያውን እንዴት መያዝ መንከባከብ እንዳለባቸው አውቀዋል። ከዛ በተጨማሪ የነዚህ ስልጠና ልዩ የሚያደርገው በቅርብ በተደረጉ ትልልቅ አገር ደህንነት የመጠበቅ አገርን እንዳትፈርስ ከመታደግ የተደረጉ ውጊያዎች ላይ የውጊያ ተሞክሮ አዳብሮ የመጡ ልጆች መሆናቸው እጂ እንታየም ዝገብሩ ዘለው ከምዚ ብዙሕ ሰራዊት የመርቁ ከም ዘለው ናይ ተብተብ ማለት እዩ ናይ መከናይዝድ አጽዋር ገለመለ ተማሂሮም ገለገለ ከምዚ ኮይኖም ዝብል ዘረባ በተደጋጋሚ እንርዮ ዘለና ተርዮ ይኮይኑ ዘላ ኢትዮጵያ እዚ ድማ እታ ሃገር ኣብ ናይ ሸበትበት ኩነታት ያ ከምዘላ ኣብ ከባቢ ዓፋር ዘሎ ኩነታት ዝናበሉ በቃ ባገዳሲ ስልጠና ኢና ንስልጥን ዘለና ንኩናት ድልውነት ከም ዘለዎም ገይሮም እዮም ዝገብሩ ዘለው ኩሉ እቲ ዝረአ ዘሎ ድማ عقل صبت አጋጢሞም ከም ዘለና ንርኢ ዘለና ተወሳኺት ሓንቲ ነጥብ ነይራ ኣብታ ዝረአናያ ኣብዚ እውን ሚድያታት ናይ ኢትዮጵያ ብዝሰፊሑ ዝዛረበላ ዘሎ ግብፅን ኤርትራን ኣብ ምንታይ ተሰማሚዐን እዮም ዝብሉ ዘለው ኢትዮጵያ ኣካል ናይ ቀይሕ ባሕሪ ክትከውን ከም ዘይኮነት ኣብቲ ሬድ ሲ ፎረም ዝብል ኢትዮጵያ ብሕጂ እውን ክትኣቱ ከም ዘይኮነት ኤርትራ and Egypt reject non-coastal states role in red sea security ስለዚ ኣብ ቀይሕ ባሕሪ ቦታ ዘይብለን ሃገራት ብዛዕባ ጸጥታ ናይ ቀይሕ ባሕሪ ክዛረባ ቦታ ክልወን የብለን እዮም ዝብሉ ዘለው እጂ ነዛ ዘረባ እዚኣ ክትዋሓጠሎም ኣይከኣለትን ኣላ ምክንያቱ ናብ ቀይሕ ባሕሪ ክምለስ ኢና ዝብል ሓውሲ ፈኸራ ይቕፅል ስለ ዘሎ እዚ ፈኸራ እዚ ናበይ ክበፅሕ ይኽእል እዚ ናቶም ሓደ ናይ ፕሮፓጋንዳ መፅሄት እዩ እንታይ ዝብል ዘሎ Eritrea and Egypt have rejected the involvement of non-coastal states in the red sea security stressing that the waterways governance should be led by the coastal nations. Yes, نخالوت ونيوم يرتران جبسن كميلهم نخالوت. أبكي بحر زي لو هجرات نسأتنا كي بحر زاربوزل لو جيجا يم زبرزلو. I don't know إثيوبيا سلام تاي بفوليك سمع كيلو يردانني معناته نك بحر هجرة يكونتن زيا فاكت زياجن 6 كيلومتر در هيقنا 7 كيلومتر در هيقنا قالنا بله بزعبا مارسن بزعبا جوبيترن كزاربوز غنيهم كزين ودزنيو كم جمريون ريد سي فورم سوسه كبكز جمريا أبي أحمد تي بخيار ما يقتل له. The position was reaffirmed during Eritrean Foreign Minister Osman Saleh's visit to Cairo on Sunday, where he met Egyptian President Abdel Fattah al-Sisi and delivered a message from Eritrean President Siyaas Afwerki, according to the Egyptian presidency. The visit came days after Ethiopian Prime Minister blah blah the Parliament togeru ተዛረበው ገለ እዚ ኩነታት እዚ ናብ ካልእ ኩነታት ይኸይድ ከም ዘሎን ኢትዮጵያ ድማ ኣብዚ ጉዳይ እዚ ፎሪት ወፅ ከም ዘላን እዩ ጎኒ ድሕርቲ ትርክብ እናተኻየደ ከለውን ሓደ ርክብ ተኻይዱ ነይሩ ኤርትራ ኣብቲ ጉዳይ ናይ እዚ ርክብ እዚ like I said it also has a lot of questions that need ሚኒስትር ጉዳያት ወፃኢ ናይ ዩሮፒያን ዩኒዮን ካያ ካላስ ኣብ ግብፂ ኸይዳ ምስ መዘና ተራኺባ ተራ ናይ ግብፂ ኣብ ዲፕሎማሲ እንታይ ምዃኑ ስምዖ ኣብዚ Thank you very much. Good afternoon, everybody. It's really a pleasure to be here. Dear Foreign Minister Abdel Latif, dear Butler, thank you for the warm hospitality here. We've discussed many important issues that the Foreign Minister already covered, including relations between the European Union and Egypt, as well as the regional worries. And I must stress that the European Union and Egypt are very important partners. So since we signed the strategic comprehensive partnership last year, I think we have deepened our relationship and there's a lot to build on. እንታይ ትብል ዘላ ግብፂ ምስ ግብፂ ዓብይ ስትራቴጂካዊ ስምምዕ ከም ዘለና ሕጂ ድማ ነቲ ዘሎ ዕምቆት ክንውስኸሉ ኢና ግብፂ ድማ ኣመነ ኣገዳሲት ሃገር እያ ንዓና ነዚ ዘሎ ናይ እስራኤል ምስ ጋዛ ዝግበር ዘሎ ኣብ ቀይ ባሕሪ ዝግበር ዘሎ ኣብ ኩሉ እቲ ሪጅናል ሴኪሪቲ ኣመነ ኣገዳሲት ሃገር እያ እዚኣ ኢምፖርታንት ነጥቢ እያ ስለምንታይ ከምኡ ብለኩም ኣለኹ ኤርትራ ምስ ግብፂ ትገብሮ ዘላ ቀላሲ ነጥቢ ክንብለኩም ከለና በዚ እዩ ግብፂ ንኤርትራ ኣብ ደረጃ ኤውሮጳ ሕብረት ክትዛረበላን ነቲ እገዳ ኣብ ምልዓል ኣስተዋፅኦ ክህልዋ ከም ዝኽእል ኢና ንርኢ ዘለና መጠን ኤርትራ ንግብፂ ተገዲሳ ዘላ መጠኑ ኤርትራ ድማ መንገዲ ግብፂ ንግብፂ ዋጋ ዘይኽፍላ ነገራት ክትሓትት ትኽእል እያ ምክንያቱ ግብፂ ንኤርትራ ክትሓተላ ከም ትኽእል ዲፕሎማቲካል ሕቶ ከተቕርበላ ከም ትኽእል ናብቲ ዩሮፒያን ዩኒዮን ዝከኣል እዩ ከምኡ እውን ናይ ስዑድያ ብተደጋጋሚ ምስ ኤርትራ ዝግበር ዘሎ ዝምድና ኣብ ግምት ብምእታው ረብሓ ናይ ስዑድያ ኤርትራ ኣብ ምውሓስ እውን ትሕግዝ ስለ ዘላ ስዑድያ እንታይ ደለላ ቀይ ባሕሪ ርጉእ ንክኸውን ናይ ኢንቨስትመንት ቦታ ከውን ኢማራት ድማ ኣብቲ ቦታት ንኸይትመፅእ ትደልላ ኤርትራ ድማ ቀንዲ ሃገር እያ ነቲ ናይ ስዑድያ ፅልዋ ንምውሓስ እትኽእል ሃገር ስለዚ
again ኤርትራ ንአሜሪካ ይኹን ንኤውሮፓ ቀጥታዊ ርክብ የብሎምን ብመንገዲ ጥልያን ይፍትንኹም ዘሎ እዩ ዝንገር ወይ እውን ክንግምት ንኽእል ብቐጥታ ግን ወይ ብተዘዋወረ ድማ ብመንገዲ ግብፅን ስዑድያን ኣገዳሲ መልእኽቲ ነቲ ዘሎ እገዳ ምልዓል እውን ኪኖቲ ምስ ኣቢ ዝግበር ዘሎ ገለ ኪኑ እየ ዝጥምታ ነዚ that's why እቲ ኣካይዳ ኣመና ኣገዳስነት ከም ዘለዎ ዝንገር ነዚ ድማ ኢትዮጵያውያን እውን ክርድእዎ ጀሚሮም ኣለዉ ኣብይ ኣሕመድ ምስ ኤርትራ ኩናት ገለዶ ዝብሎ ዘሎ መናውራ ምዃኑ ኢትዮጵያውያን ነዚ ኩነታት ፅቡቅ ገይሮም ተረዲኦም ከም ዘለዉ ኣብዚያ እስከስምዑ ክልተ ነገራት ከርእየኩም ደልየ ኣለኹ እዚያ እስከስምዑዋ መጀመርያ ኣብቲ ዝሓለፈ ሰሙን ጉዳይ ኣፍደገ ባሕሪ ንሃገሮም ናይ ህልውና ጉዳይ ምዃን ይገሊፆም ንኤርትራ ናይ ምውራር ባህጊ ከም ዘይብላ እንትኾነ ግና ብሰላማዊ መንገዲ ብዝርርብ ክትረክብ ትሰርሕ ከም ዘላ እዩ ተዛሪቡ ነይሮም ኢትዮጵያ እቶም ኣብ ትግራይ ብሰራዊት ኤርትራ ተወይሮም ዝቑፅሉ ዘለው ግዛኣታት ትግራይ ከም ቀንዲ መበገሲ ትሕቶ ኣፍደገ ባሕሪ ኢትዮጵያ ንምምላስ ክትጥቀመሉ ከም ትኽእል ይግለጽ እዩ ዘሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ትማሊ ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ዑደት ስራሕቲ ልምዓት ምምልካት ብዝብል ናብ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ዑደት ስራሕቲ ልምዓት ምምልካት ብዝብል ናብ ቀረባ ርሕቀት ወደ ዓሰብ ተጓዒዙ ውዒሎም ፊልድ ማርሻል ቡርሃኑ ጁላ ድማ ኣብ ምረቓ ሜካናይዝድ ኣህዱታት ሰራዊቶም ተረኺቦም ቀዳማ ሚኒስትር ኣብይ ናብ ክልል ዓፋር ቀረባ ርሕቀት ዓሰብ ዝተጓዓዘሉ ምክንያት ኣብቲ ክልል ተጠናኺሩ ከም ዘሎ ዝግለጸሉ ዘሎ ናይ ምድርን ሓይሊ ኣየርን ሰራዊት ምክልኻል ንምዕዛብ ከም ዝኾነ ሓበሬታት ኣመላኺቶም ኣሎም ሰራዊት ምክልኻል ብወገን ክልል ዓፋር ቡሬ ልዑል ወተሃደራዊ ምፋራትን ምድላዋትን ከም ዝገበረ ዝግለጸሉ ኮይኖም ሜካናይዝድ ሓይልታትን ሓይሊ ኣየርን ኣብ ተጠንቀቕ በፂሑ ከም ዘሎ ጸብጸባት የመላኽቶም ክልል ዓፋር ናብ ወደብ ዓሰብ ኣዝዩ ቀረባ ርሕቀት ከም ምዃኑ መጠን ከተማ ሰመራ ድማ መዋፈሪ ድሮናትን ነፈርቲ ወገን ሰራዊት ምክልኻል ኮይኑ ከም ዘገልግሉ ዝፍለጥ ኣብ ልዕሊ ትግራይ ኣብ ዝተኻየደ ጆኖሳይዳል ኩናት እውን መዋፈሪ ድሮናትን ሜካናይዝድ ኣሃዱታት ሰራዊት ምክልኻልን ኮይኑ ከም ዘገልግለ ዝፍለጥ እዮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሰራዊት ምክልኻል ኣሃዱታት ሜካናይዝድ ሓይልታት ከም ዝመረቐ ተገሊጸሎም ፊልድ ማርሻል ቡርሃኑ ጁላ ኣብቲ ትማሊ ዝተኻየደ ስነ ስርዓት ምረቓም ኣሃዱታት ሜካናይዝድ ኣብ ክልል ዓፋር ሃገሩ ኣብ ሓይሊ ምድሪን ኣየርን ባሕርን ከምኡውን ሳይበርን ልዑል ትኹረት ጌራ ትሰርሐሉ ከም ዘላ ኣመላኺቶሎም ሰራዊቱ ናይ ምውጋዕ ዓቕሙ ብኩሉ መዳይ ዓብይ ምዃኑ ብምግላጽ ኢትዮጵያ ኣብ ሰራዊት ትገብሮ ዘላ ኢንቨስትመንት ኣርእየሎም ኢታማዦር ሹም ሓይልታት ምክልኻል ኢትዮጵያ ፊልድ ማርሻል ቡርሃኑ ሕጂ እንታይ ኢና ንሰምዕ ዘለና እቲ ኣብይ ኣሕመድ ብሰላም ይደሊ ኣለኹ ከምዚ ይደሊ ኣለኹ እናበለ ግን ንኩናት ይዳሎ ከም ዘሎ እዩ ዝንገር ዘሎ ብሓፈሻ መናውራ ናይ ኩናት ከም ዘሎ ንፈልጥ ኢና እቲ ኩናት ግን ብወገን ኢትዮጵያ ተቃውሞ ይጋጥሞ ከም ዘሎ እዚ ስምዕና ኣብነት ያለው ኃይልን በተመለከተ የኤርትራ ኃይል ወደ ጦርነት ከተገባ አብይ አህመድ የኦህዴድ ኃይል ወደ ጦርነት የሚገባ ከሆነ የመጀመሪያው አንደርላይን እንድታረጉበት የሚያስፈልገው ጦርነቶች ከተካሄዱ የሚደረገው ጦርነቱ በኦህዴድና በኤርትራ መካከል የሚካሄደው በኢትዮጵያና በኤርትራ መካከል የሚደረግ ጦርነት የለም ይሄ ነው መጀመሪያ ይሄ ይሰመርበት የኢትዮ ኤርትራ ጦርነት የሚባል የለም የኢትዮ ኤርትራ ጦርነት ዝግጅትም የለም የኦህዴድና ተሕጂ አብይ አሕመድ ኩናት ክገብር ይሐስብ ከም ዘሎ መደብ ከም ዘሎ ይዝንገር ዘሎ ኩናት ክገብር ወላኳ بكل ملكعي نابنة تابزي كلتا فيديوهات كبكم يا دحريو ناتي تعزبتك كبكم يا زي إذا حبريتان تايب لالو إثيوبيان إيرلاينز كبابي more than 30 Ethiopian airline flights ثلاثة جزء نبحر دار جزء فلايت كم زجبرت مغنياتو تكوينات أب كباب بحر دار زجبر زلو مسفانو الناخة بدأ سلزخ يزلو ببزح سراويت ناب بحر دار نمتاو بزح سراويت ينكساقس كم زلو أبي أحمد يزنقر زلو إذا خان تايو مس عسب دو نقولو دو بعض دلو دي يكون اتي مسفانو زجبر زلو كوينات أب كل الأمحرة النابرت أي خيس لزلو اتي فانو operation unity ويونا حبرت متكعتي لو غير وزلو نتي حيلتاتني عبي حدقا ناود قولي خيط كم زلو بو منصر دما بروباغندا بزسفح ملك عبي بروباغندا ناب فانون ناب هو حتن زغنعي عبي بروباغندا يمز قبر زلو نحسب كوينات تقبر ويون جيغا كمارخ قبر خلد عبي يستفنت قبر خلي جن اتي زقبر زلو نا عقل صبت رايو من البعض اتنجر فحك بلا تقينو قال نجر ناب إيرترا جزء فتشينو خطأ في دهامبر إيرترا تعويتو قال نجر وتشي كم سلسلة زلزال يكونن أبزي أسمعج إتي تام كلامن كفاءتهم النبي جزء تطوي خمسة لو نما جنزاب زعكل. كشعبي أم قاسي نجارو يتجبب بتنجر بوانا النت يتورنت أو دماون أمارا كل المار. أقدم أبزي أزجلس كلكم
እዚ ኩናት እዚ ህዝቢ ኤርትራ ክርድኦ ዘሎ ሶሪ ፅቡቅ ጌረ ገለጽክልኩም ኣብዚ ዘረባ እዚ እንታይ ኢሉ ነይሩ እዚ ኩናት ዝካየድ ዘሎ አብይ አሕመድ ኢትዮጵያ ኩናት ኢትዮጵያን ኤርትራን ዝብልዎ ዘሎ ክትጥንቀቅ ክንክል ኣለና ብፍላይ ኤርትራውያን ብውሽጥና ከም ድሌትና ኢትዮጵያ ክትፈርስ ንደሊ ኢና ካላርስቲ ኣብቲ ሶሻል ሚድያ ክትፅሕፍ ከለካ ግን ስርዓት ኣቢን ክፈርስ ዛምበር ህዝቢ ኢትዮጵያ ንክትፈርስ ኢልካ ምፅሓፍ ንኤርትራ ትጠቕማ ኣለካ እንትጎዳ ኢኻ ዘለካ ንሳቶም ህዝቢ ኤርትራ ሞትዩ ድኹም ክብሉ ከለዉ ገሊኹም ፀርፊ ኮይኑ ትስማዓኩም ኣሎ ኣብ ኤክስ ወይ ኣብ ገለካ ክትምልሱሎም ትጓዓይ ርየ ትሕዝኑን ናይ ብሓቂ ስምዒትካ ክትቆፃፀር ዘይምኽኣል ኣብ ፖለቲካ ገና ፖለቲካዊ ብስለት ከም ዘይብልካ እዩ ዝነግር ንሳቶም ንኤርትራውነትን ንኤርትራን ክፀርፉ ከለዉ ፅቡቅ እዩ ንዓና ሓድነት እዮም ዝፈጥሩልና ዘሎ ሓድነትና ሓይልና ከም ህዝቢ ሓያላት ንክንከውን ብሓደ ንክንሰርሕ እዮም ዝገብሩና ዘሎ ህያብ እዮም ዝብና ዘሎ ንስኻ ንዖም ይምልስ ኣለኹ ኢልካ ኢትዮጵያ ክትብተን ኣለዋ ኢትዮጵያውያን ጓሓፋት ዕዱግ ኢልካ ንኢትዮጵያን ክፀርፍ ከለካ ግን ንብሙሉእ እቲ ህዝቢ ፀላኢኻ ትገብሮ ኣለካ ኣብይ ኣሕመድ ፀላኢ ናይ ህዝቢ እዩ ቁፅሪ ሓደ ንኣምሓራ ብድሮናት እዩ ዝጭፍጭፍ ዘሎ ስለዚ ህዝቢ ኣምሓራ ኣቢ ዝሓርመኒ ዘሎ ዝብል ዘሎ ስለዚ ስኻ ነቲ ህዝቢ ኣምሓራ ኣብ ጎንኻ ክተሰልፎ ኣብ ዝኾነ ኩናት ድማ ከምኡ እዩ ፀላእቲ ከተብዚ ይብልካ ፀላኢኻ ከተንእሱ ኣለካ ኣብይ ኣሕመድ ኣንጻር ህዝቢ ኦሮሞ ይዋጋእ ኣሎ ኣንጻር ተጋሩ ሕማቕ ስእሊ ኣለዎ ስለዚ ንተጋሩ ምፅራፍ ንገለመለ ምፅራፍ ተጋሩ ኣብ ጎና ኣቢ ከም ዝኾኑ ኢኻ ትገብር እምበር ውፅኢት ተምፅእ ኣለካ ንኣምሓሩ ድማ ልዕሊ ኩሉ ስትራቴጂክሊ ኣቢ ፀላእዮም ኣሎ ስለዚ ዋላ ስትራቴጂ ናይ ነዊሕ ግዜ ፕላንካ ካሊእ ታክቲካሊ ኣብዚ ሕጂ ግን ኣምሓራ ንኣቢ ይዋግኦ ኣሎ ስለዚ ንኣምሓራ ከተጣቅዒ ዘለካ ንኣምሓራ ንክዕወት ኢኻ ተጣቅዕ ዘለካ ውግእ ከምኡ እዩ ኩዕሶ እውን ከምኡ እዩ ኣብ ኩዕሶ እኮ ንፈልጠ ኢና እዛ ብስፖርት ንፈልጠ ኢና ናይ ኣርሰናል ደጋፊ እንድሕሪ ኮንካ ኣርሰናል ሊቨርፑል ቀዲማታ እንተላ ንማንቸስተር ድማ ቀድኒ ፀልኣ እንተ ነርካ ሊቨርፑል ምስ ማንቸስተር ክፃወት ከላ ምስ ማንቸስተር ኢኻ ክትከውን ምንታ ሊቨርፑል ደጥብቅ ትከስረልካ ኢልካ ከምኡ እዩ ፀላኢኻ ክወጥቀልካ ኢኻ ትደሊ ናይ ፀላኢኻ ንፀላኢኻ ዘዳኽም ዘሎ ሓይሊ ድማ ከተጣቅዓሉ ኣለካ እዚ ፖለቲክስ 101 ይበሃል ናይ ፀላኢኻ ፀላኢ ንዓኻ መሻርክትካ እዩ ስለዚ ንፀላኢኻ ዘዳኽመልካ ዘሎ ዘውድቐልካ ዘሎ ኣጆኻ ኢኻ ትብሎ ፀላኢኻ ክልተ ፀላእትካ ብሓደ ንክኾኑ ኣይትገብሮምን ኢኻ እዚ እጂ ዝብልዎ ዘሎ ውግእ ዝግበር ዘሎ ሳቶም እንታይ እዮም ዝብሉ ዘሎ እዚኦም ናይ ኣምሓራ ኤሊት እዮም ናይ ፋኖ ኤሊት እዮም እዚኦም እዚ ውግእ እዚ ምስ ኢትዮጵያ ኣይኮነን ከሚልኩም ኣይትረኣይዎ እዚ ኩናት እዚ ኣብይ ኣሕመድን ናቱ ናይ ኦሮሞ ፓርቲን ንኤርትራ ክወርር እዩ ዝሓስብ ዘሎ ምስ ኣምሓራ ዘተሓዝ ኩናት የብሉ ንሕና ኩናትና ምስ ኣቢ ዘሎ እዮም ዝብሉ ዘሎ ስለዚ ንቅሓት ናይ ፖለቲካ የድልየና ክንጥንቃቅ ክንክል ኣለና ብፍላይ ድማ ብእንግሊሽ ኣብ ፖስት ንገብሮ ወይ ንዛረቦ ጥንቃቐ የድልዮ በቲ ትግርኛ እኳ ክንደና ዘድሕሪኻ እናኸደ ዝገብር ከየሉ ሕጂ ንሳቶም ረይዎ እቲ ክፈጥርዎ ዝደልዩ ዘሎ ፀገም ኣብ ዝረኣዩ ወይም ከሻቢያም ጋር ሲነጋገሩ የተግባቡበት ነገር በዋናነት የጦርነት አውድማውን አማራ ክልል ማድረግ ነው። አማራ ክልልን ማድቀቅ ለቀጣዩ ተልኳችን ወሳኝ ነው የሚል ወስነዋል ንምግበይ ያን ለማድረግ ግን በራሳችን ከሚሆን በተለይ በዋናነት የጎጃም ፋኖና የወሎ ፋኖን በምሬ ወዳጆ እንታይ ይብላል እዚ ሕጂ እስከ መበልካላይ ግዜ እዩ እዚ ሓደገኛ ተመን እዩ አሚን አክቲቪስትስ ብዙሓት ኣለዎ ሶሻል ሚዲያ ፐርሶናሊቲስ ሓደ ካብቶም ሓደገኛ ዝብሎ ሰብ ግን እዚ እንታይ ዝብል ዘሎ ሕጂ ኣብዚ ሓለፈ ሕጂ እንታይ ኢሉ ተጋሩ ብምግበይ ዝምራሕ ዘሎ ተጋሩ ወታደራዊ ሓይሊ ናይ ትግራይ ምስ ሻዕብያ ተማኺርዎ ዘሎ ሓደ ነገር እዩ ምስ ኢትዮጵያ ውግእ ኣብ ዓውዲ ናይ ኣምሓራ ኮይኑ ኣምሓራ ንክድምሰስ ክንገብር ክንክእል ኣለና እዚ እቲ ፕላን ናቶም ስለዚ ንኣምሓራ ናይ ዓውደ ኩናት ቦታ ክገብርዋ እሞ ኣምሓራ ክትዳኸም ስለ ዘልዩ ናይ መመደብ ይዝስከ ናይቲ ኦሮሞማ ዝበሃል ኣብ ፅሑፍ ናቶም ዝወፀ ናቶም ስትራቴጂ እዚ ህዝቢ ኣምሓራ ብኩናትን ብፀገምን ከም ዘይፋረኽ ክንገብሮ ኣለና ከም ዝዳኸም ክንገብሮ ኣለና ህዝቢ ትግራይ ከም ዝዳኸም ክንገብሮ ኣለና እንተኽኢልና ድማ ንሻዕብያ እውን ናይ ህዝቢ ኤርትራ ወታደራዊ ዓቕምናቶም ምስ ተጋራ ዋጊና ነዚ ናይ ሰሜን ህዝቢ ብምሉእ ከነዳኽም ኣለና ነታ ኦሮሞማ ትበሃል ሚት ክንዕወት ኣላቶ ኮይና ዝብል ስትራቴጂ ናቶም እዩ ስለዚ ንዑ ስለ ዝፈልጥ እንታይ ይብላ ኣሎ ኣብዛ ሓለፈ ሻዕብያ ንኣዲስ ኣበባ ክመፅእ ከሎ ንኣቢ ክኣሊሉ ይኮነ ዝበስኸዩ ዘሎ ከምቲ ኣብ ትግራይ ዝተዘምተ ሕጂ ድማ ናይ ኦሮሞ ሃብቲ ንክዘምት እዩ ኩሉ ግዜ እቲ ኣብ ኣዲስ ኣበባ ዘሎ መንግስቲ ናይ ኣቢ ደገፍ ናይ ህዝቢ ከም ዘይብሉ ስለ ዝፈልጥ ነቲ ህዝቢ ስምዒታቱ ክወግእ ዝፍትን ምንታን ክለዓል ምናልባት ንኣቢ ክትከላኸል ኢልካ ክትንሳእ ኣይኮንካን ሃብትኻ ገዛኻ ስድራኻ ገለመለ ግን ንዑ ክትከላኸል ኢልካ ተንስእ እዩ ዝብሎም ዘሎ እዚ ሓደገኛ ጎስጓስ እዩ ሓደገኛ ጎስጓስ ነዊሕ ክቕፅል ዝኽእል ፅልኢ ይዘርእ ዘሎ ህዝቢ ኤርትራ መንግስቲ ኤርትራ ወይ እውን ኣክቲቪስት ናይ ኤርትራ ንህዝቢ ኢትዮጵያ ከም ዝግበርዎም ኢሉ ዝጉስጉስ የለን
نتا حيلي زبل እዚኣቶም ግን ሓደገኛታት እዮም ኩሉ ግዜ እቲ ኣብ መንጎ ኤርትራ ዘሎ ኩነታት ናብ ካልእ ፅልኢ ንክኸይድ እዮም ክገብርዎ ዝፍትኑ ዘሎ ስለዚ ሕጂ ኣብ መንጎ ነቲ ህዝቢ ምሓራ እንታይ ዝብሎ ዘሎ ሻዕብያን ተጋሩን ተሻሪኾም ንዓኻ ኣጥፊኦም ብዋጋ ናትካ ንኢትዮጵያ ከውድቆ እዮም ዝፍትኑ ዘሎ ናበለይ ዝጉስጉሶም ዘሎ ኦኬ እቲ ጎስጓስ ናቶም ብኩሉ መንገዲ ንኤርትራ ስኬፕ ጎት ምግባር እዩ ግን እቲ ሓቂ ድማ ብካልእ ተገምፂሉ ክወፅእ ከለካ ስምዕዎም ተመሊት ተፈንዮም እዮም ዘሎ አንጻር ኤርትራ ግን እቲ ዝብልዎ ድማ ተገራጫው ስለዝኾነ ንዓና እውን ዘገልግል እዩ ፋይዳ ከህግ በላይነት አንጻር አይተነዋል ጦርነቱ ኦሬዲ ዲፋክቶ ኢትዮጵያን ሁለት ሀገር አድርጓል አሁን ትግራይ ኢትዮጵያ ናት በትግራይና በቲፒኤልኤፍ አመለካከት ብቻ ሳይሆን በኢትዮጵያ መንግስት አመለካከትና በደጋፊዎቹ አስተሳሰብ አሁን ትግራይና ኢትዮጵያ አንድ ሀገር ነው ጦርነቱ ኦሬዲ ቋፍርሶናል አሁን ይሄን የመፍረስ ሂደት መቀልበስ የምንችልበት እድል አለን ወይ very important ሓበሬታና እንሰማ ዘለና እንታይ ዝብል ዘሎ ጉዳይና ኢትዮጵያ መጠን እቲ ኩናት ተካይዶ ዘላ ተሃገር ቡ መጠን እንታይ ትኾናላ ዝብል ዘሎ ክትዕረየሉ ኣብ ዘይትኽእል መንገዲ እያ ትኸይ ዘላ ይዝብል ዘሎ this is ኣመና ውሽጢ ዝኣተወ ኩነታት ኢና ንርኢ ዘለና ኢትዮጵያ ኣብ ተደጋጋሚ ኣብ ኩናት ተኣቱ ከም ዘላ ኢና ንርኢ ዘለና እቲ ኩናት ንሶም ዝገብርዎ ዘለዉ ድማ ኣብ ነዊሕ እዋን ንኢትዮጵያ ኣብ ክትወፅኦ ዘይትኽእል ሽግር ዝገብረላ ዘሎ for example እቲ ኣብ ትግራይ ዝተኻየደ ኩናት ይብላ ኣሎ እቲ ትግራይ ዝተኻየደ ኩናት እንታይ ገይርዎ ነቶም ተጋሩ ከም ኢትዮጵያ ከምዚ ሓስቡ ገይርዎ ምክንያቱ እቲ ዝወረዶም በሰላ ተመሊሶም ኣማራጭ ስለ ዘይብሎም እምበር ከም ኢትዮጵያ ንኽሓስቡ ከም ዘይክእሉ ገይርዎም ኣብ ኣምሓራ ዝግበር ዘሎ ኩናት ሰራዊት ናይ ኢትዮጵያ ብድሮናትን ብኻልእ መዳፍዕን ታንክታትን ነፈርቲ ኩናትን ገይሩ ኣምሓራ ይሃርም ኣሎ ፋኖ ድማ ምስ ህዝቢ ዘሎ እዩ ስለዚ ነቲ ህዝቢ ዝጎዲ ዘሎ እንታይ ይገብር ኣሎ ህዝቢ ኣምሓራ ከም ኢትዮጵያዊ ንነፍሱ ክገልፃ ከም ዘይክእል እታ ኢትዮጵያ ትብል ንዑ ክትውክል ከም ዘይትኽእል ናይ ሓዋሩ ካብዚ ሃገር እዚኣ ተስፋ ከም ዝቆርፅ ይገብር ኣሎ ስለዚ እቲ ምብትታን ናይ ኢትዮጵያ ንብሎ ዘለና ብወግዒ ንክሰርሕ ዝገብሮ ዘሎ ኣጀንዳ ኢና ንርኢ ዘለና ኣጀንዳ እቲ ዓቢ ዝኽተሎ ዘሎ ኩነታት እቲ ኢትዮጵያ ዝበሃል ከም ሃገር ንሓዋሩ ንኸይቅፅል ዝገብር ኩነታት ኢና ንርኢ ዘለና እንታይ ኸዚ መጠን እቲ ሲቪል ዎር እቲ ኩናት ኣብ ውሽጦም ዘሎ ዝቐፀለ ብመጠን እቲ ቁስሊ ናይቲ ህዝቢ እናበርትዐ ስለ ዝኸይድ ስምብራት ወይ ካብ በሰላ ናይቲ ህዝቢ ናይቲ ዝጭፍጨፍ ዘሎ ህዝቢ እናጎደለ ስለ ዝኸይድ ናብ ስልጣን ተመፅኡ እውን ሕነ ንኽፈድድ ኣምበር ፅገና ንኽገብር ኣይትኽእልኒ ስለዚ ኣምሓራ መጠን ኣብ ዝሃርሞ ዘሎ መጠን ሰባት ዝቐትል ዘሎ መጠን ሓይሊ ዝጥቀም ዘሎ መጠኑ ህዝቢ ኣምሓራ መመሊሱ ነታ ኢትዮጵያ ትበሃል ከም ሃገር ከም ዘይትውክሎ ቅሪብ ኣሚን ተጋሩ ሎሚ ስለ ተመልሱ እምበር ትግራይ ሃገር እያ ኢትዮጵያ ዝበሃል ኣይምልከተንን ንዓይና በልዮም ዝፍክሩ ነይሮም ትግራይ ሃገር ብምባል እዮም ዛረቡ ነይሮም ስለዚ እታ ትግራይ ሃገር ትብል ዕድል ሕጂ ቀሪባ ከም ዘላ ባዕሎም ክዛረቡ ከለዎ ከስማዓኩም እታ ናይ ትግራይ ሃገር ክትከውን ትኽእል እያ ትግራይ ናብ ሃገርነት ገፃ ትኸዶ ዘላ ጉዕዞ ንኣንፈቱ ሕጂ ኣብ ዝቐረበን ኣብ ዝበለፀ መዓዝን በፂሑ ከም ዘሎን ክዛረቡ ከለዎ ከስማዓኩም ስለዚ we are entering uncharted water ብልዎ ቅድሚ ሕጂ ዘይተኣተወ መድረኽ እዩ ዝእቶ ዘሎ በዚ ኩነታት ሕጂ ንሪኦ ዘለና ስምዖም ሕጂ በዓላቶም ነቲ ኩነታት ናበይ ገፁ ይኸይድ ኣሎ እንታይ የጋጥሞም ከም ዘሎ ክርዳእና ምንታን ኣብዚያ እስከስምዕዋ ኣነ ንዓይ ዝተረዳእትን እውን እዚያ ነገር እዚያ ብዙሕ ነገር ክትበርሃልና ትኽእል እያ ትግራይ ለመገንጠል በድቡቅ ንምላይ ዝስምዕዎ እዚ ሓደ ካብቶም ርእሲ ዘለዎም ሓሰውቲ ናይ ኣቢ እዩ ካብቲ ኣቢ እውን ርእሲ ናይዚ ይበልሕ ሓቀ ንምዝራብ ክንዲ ዘለካ ወልፈኛ ዋላ ገለበሎ ካብ ኣበን ላዕሊ ግን እዚ ክበልሕ ከም ዝኽእል መከላከያ ሰራዊትና ያለው ፕሪቶሪያ ላይ አንድ መከላከያ ሰራዊትና ያለው ብሎ ፈርመሃል አሉ አዎ የትግራይ መከላከያ ሰራዊት ምን ታረገው ነው አለ ከ60 እስከ 70 ሺህ የሚሆን መከላከያ ሰራዊት አቋቋምን የትግራይ ሉዓላዊን ለማስከበር ይበቃናል አለ ዋት የዚህ ሁሉ መጨረሻው ትግራይ መገንጠል ነው የትግራይ መከላከያ ሰራዊት ብለው ይሉት ለዛ ነው በጣም የሚገርመኝ ጌታ እኔ ገርሞኝ ነው ማይ እኔ ይወላችሁ አንድ ነገር በወያኔ በኤርትራ በሸኔ ፋኖ ምናምን ነገር አልታማ እና ባብዬ አልስታችሁ እኔ በጭራሽ አልስታ ለማየት አብቃችሁ በዚች ማልሰሰ እንታይ ዘዛርበ ዘሎ he knows ትግራይ ሃገር ንኽትከውን ሕልምን ተለዎም እንታይ ዝብል ዘረባ ኣሎ now or never
حجي وي نحواراي كخونيو واي اروي سلمتاي كم خنبل مرت لنا ناو اور نيفر زبل زربا وي حجي وي نحواراي كونيو زبل زرباي ኢትዮጵያ ኣብዚ ሕጂ ዘላቶ ደረጃ ናይ ቀውሲ ወይ ውን ዘላቶ ሕንፍሽፍሽ እቶም ተጋሩ ብመሰረቱ ሃገር ክኾኑ ዝሓስቡ እንተለዉ ወይ ውን ሕልሚ እንተለዎም ሃገር ናይ ምዃን ዝኾነ ይኹን ኣጀንዳ ሃገር ናይ ምዃን እንተለዎም ኮይኑ ናው ኦር ኔቨር ዝብል ዘረባ ሕጂ ቦቱ ሕጂ እዋኑ ሕጂ ወይ ንሓዋራይ ክኸውን እዩ ገለገለ ኤሊት ናይ ትግራይ ዝብልዎ ዘለውን ከርእየኩም እየ ምክንያቱ እቲ ንሪኦ ዘለና ኩነታት ወላ እውን ብወገን ተጋሩ ናብ ሓደ ዓይነት መደምደምታ ዝመፁ ዘለዉ ኢና ንርኢ ዘለና ኣምሓራን ተጋሩ እውን ኣብዚያ ጉዳይ እዚያ እናተሰማምዑ እዮም ዝመፁ ዘለዉ ሓደ ትግራይ ኦንላይን ዝብል ፕላትፎርም እንታይ ነይሩ እቶም ንትግራይ ነቓዕ ነኳል መእተዊ ፀላእቲ ኢትዮጵያ ካብ ዓቐን ንላዕሊ እንተፈቲና ተመሊሳ ክትፈትወና እያ ዝብሉ ተስፋተኛታት እዮም እንታይ ትግርኛ ቁርብ ከብደኒ እንዴትናቶም እንታይ ዝብል ዘሎ few ተጋሩ still cling to their dream someday Ethiopia will love them back it's hope against hope it is hope against hope Ethiopia will never love Tigray and Tigrayans only nightmare comes from the realm of Ethiopia ገለገለ ተጋሩሲ ኢትዮጵያ እንተፈቲና ተደሪፍና አላሲ ክትፈትወና እዮም ዝብሉ እቲ ኩንነት ከቀበልዎ ዘይደልዩ ግን እዛ ሕጂ ዘላ ቅርጽ ናይ ኢትዮጵያ ንተጋሩ ኩሉ ግዜ ሓደገኛ እያ ንተጋሩ እትምጭ ሃገር ኣይኮነትን ስለዚ ሓዳም ሓራይ ድማ ገለ ካባቶም እንታይ ልመልስሉ I certify your statement is 100% accurate ተጋሩሲ ምዝኹሉ ታሪኽኩምሲ ቁሩብ ከማን ካብቶም ኣብ ሰሜን ልዕለይኹም ዘለዉ ኤርትራውያን ኣይትመሃሩ ንሳቶም 30 ዓመት ተቃሊሶም ናፃ ዝኾነት ሃገር መስሪቶም 27 ዓመት ኣብ ስልጣን ኮፍ ኢልኩም ግን ትግራይ ከም ሃገር ክትከውን ከም ዘይትኽእል ዓቕሚ ዘይብላ ክልል ብምፍጣርኩም ከማን ዘሕፍር ኢልዎ ሕጂ እውን እቲ ዕድል ክትጥቀምሉ ክትክእሉ ኣለኩም ብምባል ነጊሮም how is that a matured nation as Tigray lacks the backbone to stand by itself like the Eritreans do it's a bizarre phenomenon 27 years of window of opportunity is lost but still a viable nation can go free any day ይብላሉ እዚ እንታይ ማለት እዩ ተጋሩ 17 ዓመት ኣብ አዲስ አበባ ኮፍ ኢሎም እሞኻ ኣብ ሕገ መንግስትናቶም ኣብ ቋምናቶም አርቲክል 39 ገለ ፀገም ተጋጢሙ ንትግራይ ከም ሃገር ክንገብራይና ክብሉ ከለዉ ሓደ ፅቡቅ ዝኾነ ፖሊሲ ከቐምጡ ወይ እውን ሓደ ፅቡቅ ዝኾነ ስትራቴጂ ከቐምጡ ዘይምኻሎም ናይ ብሓቂ ዝሕዝን ይብላሉ መጀመርያ ተቃሊሱ አዲስ አበባ ክኣቱ ዝኽኣለ ሓይሊ እሞ ናይ ትግራይ ታሪክ ዝፈልጥ እሞ ኣብ ጫፍ ዝቕመቕ ዘሎ ውሑድ ህዝቢ ኣብ ኢትዮጵያ ድማ ዕድል ስለ ዝረኸበ ጥራይ እምበር ንሓዋሩ አዲስ አበባ ክምለስ ዘይክእል ምክንያቱ ኣብዚ ካርት እንታይ ትሪኢ ኣለኹም ኩሉ ግዜ ዝዘክርዎ ትግራይ ማለት ንአዲስ አበባ ክመፅእ ማለት ኢትስ ኢምፖስብል ተኣምር ስለ ዝኾነ ጥራይ ንአዲስ አበባ መፅኡ ነይሩ ጫፍ ናይ ኢትዮጵያ ዘሎ እዩ ንኣምሓራ ረጊፁ ንዓፋር ረጊፁ ኣብ ማእከል ኦሮሚያ መፅኡ ኣብ አዲስ አበባ ስልጣን ሒዙ ነይሩ ኢማጂን ኦሮሚያ ብዙሕ ህዝቢ እዩ ኣምሓራ ብዙሕ ህዝቢ ዳርጋ ትግራይ ብመሬት ይኹን ብህዝቢ ውሑድ እዩ ስለዚ ነዚኦም ኩሎም ህዝቢ ፀቂቱ ኣብ አዲስ አበባ ኮፍ ኢሉ ነይሩ 27 ዓመት ዕድል ተዋሂብዎ ፕላን ቢ ንክገብር ኣይከኣለን ካብቲ ስልጣን ምስተኣለየ ፕላን ቢ ኢሉ ዝፈተኖ እውን ሓደገኛ ነይሩ ሕጂ ግን ምዚ ናይ ኣምሓራ ዝቃለሶ ዘሎ ዓፋር ናቱ ኦሮሞ ናቱ ኣጀንዳ ዘሎ ትግራይ እቲ ዝበለፀ ኩነታት ኣለዎ ከም ሃገር ንነፍሱ ናብ ሃገርነት ክወስዳ ሕልሚ እንተለዎ ባህጊ እንተለዎ now or never ዝብል ኣተሓሳስባ ከም ዘሎ እዮም ዝነግሩ ዘለዉ ስለዚ እዝን ወዲ እዝን ኣብ ግምት ኢቲኻ ነዚ ስለ ዝረኣዮም ናይ ኢትዮጵያ ኣወዳድቃ ሕማቅ ክኸውን እዩ ዝብል ዘረባ በዓል ዝዛረብዎ ዘለዉ ድማ ካብዚ ምን እያሰቡ ነው ካላችሁ ትግራይን ሊገነጥሉ አስበው በደንብ አቅደው እየሰሩ ትግራይ እንዳትገነጠል እንቅፋት የሆነባቸው ምንድነው አሁን ይውላቸው የኤርትራ ጦር ኢሮብን ያዘ ኢሮብን ማያዙ ለነሱ አያሳስባቸው የፌደራሉ መንግስት እንደሚያስለቅቅላቸው ያምናሉ ሞኝ ሄዶ ይላተምላቸዋል እነሱ ግን ኢላማቸው እንደሆነ አሁንም አማራ በሁመራና በወልቃይ በኩል ማጥቃት ነው እንቅዋና ነፃ ለመውጣት እንቅፋታችን ወልቃይትና ሁመራ ነው ብሎ ያስቀምጥ ወይት ቆይ ምን ነው እናንተ ኤርትራ መገንጠል በዚህ ላይ ፈለጋችሁ ለምን ፈለጋችሁ ብያሰብኩ ለካኛ አልገባንም እኛ ጅሎች ነን ወፉ ይሁን ለካስ ኤርትራን የገነ ግበይም ከሻቢያም ጋር ሲነጋገር
هجي زي أستوعب لكم حزوة very important مستيرات الناس ግን ኢላማቸው እንድንሆንም አማራ በሁመራና በወልቃይ በኩል ማጥቃት ዋና ነፃ ለመውጣት እንቅፋታችን ወልቃይትና ሁመራ ነው ብሎ ማስቀመጥ wait ቆይ ምን ነው እናንተ ኤርትራ መገንጠል በዚህ ላይ ፈለጋችሁ ለምን ሕጂ እንታይ ዝብል ዘሎ ናይ በሓቂ ኣገዳሲ ኩነታትና ንርኢ ዘለና እዚኦም ሰባት እዚኣቶም ጉዳይ ናይ ኢትዮጵያ መፍርራስ ኣትዩ ቀሪቡ ከም ዘሎ ተረዲዎም ኣሎ one thing is clear ኢትዮጵያ መፍራሳ ዘይተርፍ ምዃኑ ክሊር ኮይንዎም ኣሎ ተጋሩ እንታይ እዮም ዝደልዩ ዘለዉ ሕጂ ናይ መወዳእታ ቀላዕ ቅድሚ ሕጂ ኣብቲ ቻነል እዚ ብዝነውሐ እዋን ዝተዛረብኳ ነገር እንተላ ሓንቲ ነገር እያ ነይራ ንሳ ድማ ናይ መወዳእታ قلع ناي أبي أحمد انتهى ياخد كوني لنيره أمونغو أمحارون تجارون بقداي ناي تي والقايت حمرة جلزبل بازو قدايزي عبنا حد حدهم كينات كتواميو إزيات أنا مودعتا أجا ناي أبي أحمد يا إزيان تدي صريحة أبي أحمد is over أمونغو زيوم كلت يوم كينات تدي جميرو كلت يوم ناتناقن استراتيجي كوت على مسرتون حنا خطفنا زلزلو أبي أحمد يو أورومو ما زباليو أب نا أورومو ما زبل أيديولوجي أب 4 كيلو كوفي لزلي أب مبال عند حربتهم تاجمت وديها أبي أحمد كباكوت أكلني سلازي حجي يزبلهم زلوا بغلتي ما قدي أنت يقولوا لو نتوم زبام حرا نمتن كاف نتزبام حرا نملع عال أبز صفحة بروباغندا ما تيوم زلوا جي تجارو ب والقاي كارموخم يوم ناتهم عند علامة أبدي شابا يكونه أبي أحمد يكونه من دا والقايت تي والقايت زبال ويون تي حمراء زبال رايا زبال زيوم يوم يقولوا سمعوهم كلهم حالهم حانتا جنة تي مقبي زبال متيو نتهم مسامح راي يسرح له نبادي شابا قصهم خد 5 خلو سلازر دوم زلوا كلها تبري وما بنا زمن كاسي أسرس نو من يستوابرو أسرس ياللبت ለቀጣዩ ተልኳችን ወሳኝ ነው የሚል ወስነዋል ነውድማውን አማራ ክልል ማድረግ አማራ ክልልን ማድቀቅ ለቀጣዩ ተልኳችን ሕጂ እዛ ኩዕሶ እዚያ ንሪያ ዘለና ሕቶ ኣብ ሓደ ነጥብያ በፂሓ ዘላ እዚ ጉዳይ እዚ ናበይ ገፁ ክኸይድ ይኽእል ኣቢ ሓንቲ ተሪፋቶ ዘላ ዕድል እንታይ ዝገብር ዘሎ እታ ካርታ ትሪእዎ ኣለኹም ኣምሓራ ዝበሃል ትሪእዎ ኣለኹም ትግራይ ዝበሃል ትሪእዎ ኣለኹም እታ ኡንኮ زي تتكمل قالك فالت تتكمل نير تاونكو تريفاتو زلا اجندا عفار تبلع بتا عفار كوينات كجمر كم زغل تاونكو مريت كتكمل زغل حزبك كتكمل زغل ابزي وانز تني عفار وغني كون زغل نتورو ما تدغيمو بعفار غيرو حتى اجندا خسر كفتنيو من الوقت مسير ترى فتنا هاي كوينات كجبر يخل خوني اي كوني اي جبرني يركع مجمات كبيره يكونن the sweetest part تطعم كفالناتو ግን imagine تግራይ ዝበሃል هاجر كون تحرقين وي مدى بنتلو now or never زبل بلان يزلو تحتي أمحرة تزبلت عدلتيو أبي سراوي تحزنا بشعبيها قصو كنت متجميرو فانو كالوت حيلتات تزبلت عدلي كونم كالاي دما ازيوم سبات زياتم اوريد وديوم كم زلو يخاطر دالا ابتغراي زلو حيلي بفلاي نتي مقبي دو خالو دو كاركتر اساسينيشن قبل اليوم بزي صفحة مركة يوم زحر مزلو ازي كنتات زي نتي هذا ابزي عند فيديو شير زقبر والا اسك من البات مزو كنتات نتي جنرال ميغبيز بال كارمو بزي صفحه عندهم تارجت غيروم زلو حدا بحدا دما كارمو مخانو ينا نرزلنا زي اسك سمعوا مش كلهم بسمين زلو لإرترا هزمكنا عباد هزمكنا يا محار هزمي بسلام كنا برينا ندل عزون داجنا داجنا ناي سلام هزمينا ناي سلام سراوتنا سلام محمد سلمك حالس هزمينا نوذي ربنا ملا فتاوي هزم تقراي بعالي فردتي كونشس هزمي عزون بسلامنا سراوتنا نقبر زلنا هذا سبزي حجون انت خونا نحنا سلامنا ندلي كوينات ايد لينانيو اي واتس انانيو يزبل زلو سلازي انتاي كغبريم زفتنو زلو زي سبزي مسفانو خوينو كارمنا يمصالو زبل زربا امانه ابزل على درجه ابصيهم بزي صفحه منقدي بروباغندا يسرحوا دلو قال غزيه زي ملسو حتى يلن كنبل كلنا راي سمعوا تيتنكل ابل الارترا استبهله كل باب حدا كفتشن كمرمرن كرينا سمعوا اسكبزي تمني وبلانكا من اسيرا يا خمي غيركا توصو مغنات قدم حجون حزب ارترا كمي غيركا كمزوص
بلان جيروم بعلن نبعل من زينا برلمان تزايقهم يوم قد إيرترا قال زي تقولوا أي صلاة يكونات كوينا زلنا أنت أخم تقول لهم خبال كلهم تيلم أبس مرة ولا قونا يتلاقي دسنانيو اتمنى زي كم زوج نقبر لنا ما نقصد بينه مسترفقة زمرها حين مسعنا خورديو يساي ريهودو تيلو حجونا شعبية قداي ريقوم بس بسميهم زس قالنا قداي كنا نيلو حج خمس من يصير عليهم مستمس بس زولوهم أنا شعت الزاري بيو إذا نيكد محج مد النجار استوب زابيري لا كد محج عدنا أجركم لكم مخنياتو بس أيو زعرق أيو حيدي يقولون من عسى وسي إيرتران داولكم لهزب ترى زي ما تواتي وهم بيخون حجون بس نسرع هزب تقرأ طلعيون خايفلت تقولوا والله يخم يلعب إتزو تمني وبلانكا من إسي رايا خمي جركا توصو مخنيات قدم حجون هزب إيرتران قبل الهزب إيرترا استقبل كونت هاتي ما مليسو كويو كجهات كله تريو ترديهم لهم كجهات كله تريو زاقوا لزيها بزوج زي حكياتوت كجرمكم قال كابتم أقدس حكتاتنا إثيوبيا زوج سبنتلا إذا سبزيها كند من تاي أجاري إيرترا تزارب تغل أبا قدس مدرك حكتوتيا أبزخ سمعوا تاليت فيديو لنكنا أنت جرما بزعبهم بزي حتزارب زلا سمعوا أبزخ تقراوي زهدن تقراوي نعي جنا كون كان زي خيل تردي أرجع الله قدر فتخالي يتجور وانجل سرح قلا جنرال تبرز لهم أتم جنرالات سبحانه بسرقي بعمل دقانستيو بقتلات بمزرنا بسرقي بجحلات حزب أبزي خويناتو بمتاو جنا سمعهم دلهم نايمن جنرالات تجلس الله زوم جنرالات نايمنيو نتيجة جنرالات تجلس الله أتوم جحاف دخون سبعات كتايلو ممنيرم زغلو أخا جنرالات نيتقرأ اللغة زغلو أخا زغلو أخا جنرالات نيتقرأ اللغة زغلو أخا اليوم يمتم أنا كنت تراش عندي زبلو الذي تراش لزخونة تراش توكي دزارب بحفشة زحزني وأتنت نتاجنا لاون كنت تراش توك انت زبلاون زبالة أشم مغانا تلونيرا سمعوها مزيوم سبات زياتهم بيلا جيروم على عكوت لهم مخنياتو كله تدحسوا وزنبرو كابتو مزبي السو زقنو خاز بلوم زنبره اها اي جيت ات سلامتاي كم زقنو حجي ترديني حجي تردان زلا انتاي غبرت بلوم صنيها زقنو خاز بل زلو نمنتاي كني كم زلو دما لبام عمتوليو انا تردات النيرا حجي ترديات سلامتاي كم زقنو كنناتو كامنتاي استبقس مخانو حجي تردينالو سمعوا ما بزخا تمال حسون بعلو بتجارك من الأسكال لينا نسمع. كاب جنرالات شعبية زمهارو انتهاليو يبقى نسيت تجارك خميجرني أمتى خميجر كان في زبخات تكوش. ما يكون عند إثيوبيا أن حنا كم تجار أنا بتلي كم حنت تجراويتي أو لعلدك أنستيو بزجبر وعمس وصعب لعلدك أنستيو أروح تميت دك أنستيو أب حدا حيلي زت أنسا خم أون بيش عفز تتحزا من جت هتوصل نيرو نزل ما سزيتو هاي تحليفو منين كمين كم زخنا سلاز فلات من يقورا من يطفو سلا نفلت نفردك أنستيو وسوى تواهيلو حنت غير تزرعت حيفا أب تقرأي حقاونة أنت تتخيلو قدام عين دك. Anyway أزي زربازي أسمعكم اللهم أبزيا زيد الحمام زوسكمون جنرالاتنا بحالتي سلطانهم تتقيمهم ريدي بحازنا سر بحث أبانا نداولو أبزي ما تو إلزقتون حدود يوم قدفو ناي ورق قلمنا زي هافتي قدفو خطر رزخل إذا بخقدفو مخونيو أنا كم قوالا نستي بزخونه جزية ستعم نخول تعبيت الزنبرة كونتات زنتصر جزية سلازلو دحان حنت زي هيبك سجريه أجلس ምናምን ነው በእኛ እንደዛ አይደለም ተለጥፎ ነው ያለው እያንዳንዱ ቦታ ላይ መሬት ዝም ብሎ ሐሳብና ገንዘብ ስላለው ሰው ያገኛል ኢትዮጵያ ውስጥ አያገኝም እኮ ኮኔክሽን ይፈልጋል ኬስ ሰፈርነ ምናምን ተብሎ ነው የሚሰጠው ይሄ ነው ኢትዮጵያ ሀብታምነት መንገድ ይሄ ነው የኢትዮጵያ ሀብታምነት ፈጠራ አይደለም የኢትዮጵያ ሀብታምነት ኮኔክሽን ነው ባለስልጣን ኪስ ውስጥ እየገቡ መዝረፍ ነው እያንዳንዱ ሀብታም የራሱ ባለስልጣን ጀሌ ያለው ኤጀንት አለው ባንክ አምጣም ይልበት መሬት አምጣም ይልበት አንዳንድ ሀገር ሀብታም ማለት የሀገር ምሰሶ ነው ሀብታም ማለት ለመንግስት ፖሊሲ በጣም ያስጠና ሐሳብ የሚያመጣ የተቸገሩ የሚያግዝ ምናምን ነው በእኛ እንደዛ አይደለም አቢ ሐቅ ከዛረብ ከለ ስምዑ ሀብታም ናይ ኢትዮጵያ ለመንግስቲ ሰራተኛታት መንግስቲ አብጅቡ ስለዝኾኑ ሐሲቡ
بلح رئيسه سلازلو يكونن هبتام زخون كونكشن سلازلو اتمنجدنا يتمنجستا بيدو سلازخوني حكو this is true أبز بس حكي فالنا أفريقيا بلح رئيسه زلو صبو كامباني مسؤوليته زهرت ما يتسمعني غا مجمريا مريت سلازنبرة فابريكا سلازنبرة نت بوليتيكا نيت منجس سلازحازو بانكا بيدو كال نجرا بيدو سلازخوني إكسبورت إمبورت هجبر دي جلها هجبر كلها بيدو سلازخوني تهابتي كابي كم زمان سكر دعكا زي كل نتوم هابتامات كتريهم كلا غازيوم سكميلهم هابتي ما مملكا نخد قمتي جبركا بحفشة كم نريا زلنا أبزي حق غزارة بنسمعه منجس زبحال دما نزي كم زعينت نقول الدخاز جبر جاي كونه عدل كفتر زغل حقي رتعاو من قد فتيرو سبات ببناتهم من قد توداديرهم كعوتلو سلامتاي كم زي أتوم سلازليونا أنا صراحة زي ما تقول لهم أدفانسد بلايند ستيك مالت معبلت بيترن عين الصورة مالتي كل جزء حد صراحة نسرح خلنا نتاي زدفا قاعد حن متاخم شميران احمد بهال كاب كولج حرش حمل مالو راوي عمت مالتي اذا لو ما انت ادالي زلخو بشكوتي بمنتا غيرنا سريحنا بسغمن بدو ما غيرنا سريحنا لنا ماتي حجي ابغزنا بشكوتي بمنتا يسرحا بفينو اذا فينو حجي انتي حما نغرا له افينو بزح بلاستيك له اذا بلاستيك مسولعنايو او وشت معنا طنا يتقالل مستقال انت يمصنا كانسر ني معنا طيه يمصنا ماتي اذا حسب كاري حجي اذا فينو ينيرو انت فينو بما غيرنا مسحصنا انت يوصينا له ماتي بلاستيك كاوتينا حجي نحن فينا نبلع علينا نبل نبر انتينا نبلع زلنا ماتي بلاستيك نبلع علينا مالتي حجي فينا بلاستيك مسبلعنا او وشت معنا ترى انت يقبل يتقالل ماتي مستقال انت يمصنا كانسرني معنا يمصنا كم هو افشا بو قدم مساته وخا انت يمصنا كاسترايت كم صنا خلي كم هو ستروك لبنا خلي حمام شكوري خم صنا خلي كوليسترول خم صنا خلي ماتي نزل مثل هال تواهيلو اذا بشكوت بنت يسرحنا بسجامن بدو مانجينا سرحنا لنا ماتي طقمنا سجام انت يدعينا اب سجام بزح فايبر له صح ماتي صحجي زخون رصحات اوشت نفسنا زلو صريتو خمس وص جبنا قدامي بسرعه محقا مغبي حجزنا كم توسخ كمان كاب دمان شكوريا كوليسترول كاي كالغنا ماتي طقمنا يدوما انت يدعينا اب دما بزح مايكرو نيوترينتس له معدنات ماتي ازيون كبعل بوتاسيوم كالسيوم فوسفورس فايتوسيروس زبالو اذا حجي انت يطمنا نقولعت نعبيت اكلتهم من اصلا من حجزهم كم توسخ ون نعبيت سواكا نمدلال اعصمتهم حجزهم ايرون سزلوها كحمام انيميا كالغنا ماتي حجي تقند علامه حجي لازم سرح زغبر النجر انت يرينا اب حزبنا سكب حجي زي نقحنا النجر له انت يزغ زي نقحنا النجر اب علتو مغبتات ناس تنتكم فينو انتكم فينو خا بلاستيك كم زلو فيتنا بلاستيك زلو مغب دحر بينا خا كانسر كم زمصنا ني معناتو فيتنا سلامتي موزين غفو اب كندي فينو غديفنا اب كندو انت ينتكم كم بعد سغم ديو قيحطاف ديغلا ام مغبنا كنزوتر لنا ماتي واي اتماتا كوليس كتم بجاهم ازيا truly inspiring entrepreneur ازيا سبزيا انت يزليا زلو فابريكات راي مهنات يزليا زلو كمز عينت حساب دما انت يزليو انفستر يزليو كمزيوم عينت حسابات حيزو مسمصو مسكالوت تكالات مسكالوت منغستون كحجزو مخلقن منغست كل غزي دروج يعاقمو اي كل عالم منغستي نزوم سبات زياتهم انفسترز نزيا مزيا تشاريخو فابريكا زهنص الله طريا تدلي اذا بشكوت زيا اندبلكم زلغو 10 years from now 5 years from now درهم عمت نايزا قال زيا بشكوتي فابريكات غيرها بسوبر ماركتات تديرينايا انت دي ترايو ايرتراك معبلا يكونت تسفات راينا معبلا يكلوا ناس غلمبر تكبراو معبلا كلوا يكون the idea زيا قال تبوزلا ازي innovative productive وصيتاو productive عندنا زلو productive سبشكوت فتيو ولا بشكوت فتيو سلازي نتزلو صقم كفتح زخل مدهانيت رقيب على ويون مقبر رقيب على ازيا فابريكا خوينا وشت عادي اب زخونه دكان ايرتران تزيلا ايرتراكت معبلا يكونتن سلازي نزي كمي غيركا وصيت كم زغبر تغبرو ناي منغست قدام يسرح زي كون زلو نزوم سبات زياتهم مستبر اسمال زلو اتا حيزو تكال نخفطرو كحجزوم كخلالو that's the role of the government عدل كفتر كخلالو ازيا معقنيت حنتناتا ازيوم حج نريوم زلنا نغصن نقول لك تعازلكم ملي دانيال بهال زمصا كل زوبا غاش باركا نزوبا كولج ادما 13 تمهاريت كفري سيفنس بيت مرتي جبل حميد زي حجا اغربيه زلو دما سولار تشارجر هات بهال زي سولار تشارجر هات اب زبانا كلت
ሶላር ኣለዋ ወይ ክልተ ፓነል ኣለዋ እዚአን ፓነል ድማኒ ካብ ሳንላይት ተቀቢለን በዚ ድማ አዳፕተር ኣለና አዳፕተር ኣሎ በዚ ድማ ኬብል ስለዚ እዘን ሶላር እዚአን ካብ ሳንላይት ተቀቢለን ናብዚ ብርሃን ይህባ በዚ ከዓኒ ዳይሬክት እዚ ሶላር ድማ ናብዚ አዳፕተር ሼር ትብለና ካብ አዳፕተር ድማ ናብ ኬብል ድማ መልክዕ ዋየር ናብ ሞባይል ስለዚ እዚአት ቀንዲ ስራሕ ኩላ ምክንያት ከዓኒ ሓርሰት ሃገርና ወይ ንጓሰት ወይ ድማ ጻዓት ኣብ ዘይርከበሉ ቦታስ ተገልግል ትገል ከምኡን ንኣብነት ብዞባና እንተ በፅሓስ ኣብ ኮሌጅ ሕፅረት ናይ ጻዓት ኣሎ ከምኡን ሓንቲ ስድራሲ ክተምልእ ኢላ ብሓሙሽተ ቅርሺ ትኸይድ ኣብ ካልእ እቲ ገንዘብ ድወፅእ ዘሎ ናይ ወርሒ ታይምስ ባይ 5 ተጌርካስ ናይ ዚአን ወፃኢታት ክሽፍን ስለዝገል ብቕልል ድበለ أتم سبات تايدل عدلي تازي أنت إرتراس عدلني حجر يزبل أنا بزوج زي نز خير أخويا خامس بالنيرة another innovative product أبي إرترا نفسه كف حرسة قدامه يكون جرزلو نفسه كف حرسة أبي إرترا زلو قابع كم زات ساجرة تزلا تم حق كن جرام الله سلمتاي قابع زين تك ما نبدأ ميز حزن تكساس اللوزم كله مكسيكانا كن قالوا قابع زجبرو كابتس هايبر تأنا يقاش باركانا يكاله صحيح كلا خلالك صنالي بكا نرأس خادمة كابتن عايز هايبر تو يكلا خلالك سلزي أبروس يود ما زاق قابع زيا سولار توسيهم لا أنت تسمع لهم أبزي نفس وقفه ناي سولار سولوشن يمدم توزر له سلمتاي إلكتريك سلزي له إنوفيشن ويفتراونت تابعيد ما تكاب شجر أجمع ساقات مكا يتشين تديلا قال أنت لك مفتحي كابي خدلي كل زعلم فتير وزر له شجر ناي نجار سلزي نبر مفتحي كرغبي لهم زجبر ويو another very promising business سمعلنا زيهم كلهم كل عنر يمزلنا أبكالهم كريكم يد حنا أبكالك زي 5 كمية زيهم سمع واسكس هذي عم تزل والد رايمتي خط حستوك مكالة خلي إيتيات تبان عبزوخنا عادي زوخنا سراوي تكمل عينة كستا جقلت عند حسب ترى حسب أو وش تيرترا مزيا خمي جرات مسرحي بوش تاو عقلنا مالتي كابدو جمت ياخد كدنا خلنا بزح تجمعات له حدا نخنا توزل له وتعيتات خلاص كان يتسرع حب بنا إيرترا ستاندرد كنا تسرحي مهنياتو أو عد بلد كون خيل قال خون خيل بناتهم ستاندرد نعم بزت عموم لازم إيرترا وقطع عموم يتكاملوا زنبر بوتا خوين تانيو جي أبكليشن سيستم بوتات مصنعتي استجبرت مصنعتي يعني تا سير خيباتو نحن دما دحر خمس ياتو موتيع صمعته مالتي كلاي ነገር ካልስ ነዚ ሶላር ፓነልሲ بخميس نابزلات مازن تحيكا كنت خلوط أنخير مالتي نابزلو مازن تحيكا أني خطوي أنخير مالتي السلفة وسيف قاد هنا سيد مانا ما جمرتاش مينو أي سكاتات هبت بحري تتقيمهم لقى عبد مس نتاك دمت تبنا نسي غاني كنمي تيسب ممتاوس تدولي خاي تدولي كتفلت انت وينك بس ابزي ازلا كاميرا بس ابزلا كاميرا نوريو مالتي شعو اذا كاميرا بس كاميرا مزرانه يلينا دي يلينا بزي قال دما عقن ماي كندي لترو ماي اذا لادما ابزي لادنا كندي لترو ماي كم تحزت بزي انفطا مالتي بس حجي سحل اير وصلنا مالتي زي خاناتيا دارما مالتي فانكشوال دي جي تبال زعت دلواجه مالتي زياد جي زي ذا كوادرو ولا حنتي تولعني مالتي ذا كوادرو تحزا بزي خمسه انا ماكينه يا مصوينا زنا زي هرملو زناب نحرز مجمرتا كمي وحاولكم شمي احمد محمد علي كعدمي 10 شعاته كبيت مرتي امباقدم كباصع مالتي تاكت ماتشتلا مالتي قال بجيك ماي مستي انت تقول له صراحه مالتي نحد بيس ኤርትራ ነዚኦም መንስያት እዚኣቶም ኣብ ተግባር እዚ ንብረት እዚ ናብ ፋብሪካታትን ናብ ፕሮዳክሽንን እንተደይሕሊፍናዮ ዓብ ክሳራ ጥራይ ክብሎ ዝኽእላነ መንግስቲ ኤርትራ ዓብ ቃልቦ ገይሩ ከም ዘሎ ኣብዚ ነገራት ንርኢ ኣለና the rest the second step is ናይ ብሓቂ ንደገዝ ዘሎ ህዝቢ ኤርትራ ኣብ ውሽጢ ክእትዎ እንተደልዩ መንግስቲ ኤርትራ ካልእ ፋብሪካታት ህነፁ ክብሎም የብሎም ነዚኦም ሰባት እዚኣቶም ኣብዚኦም ሰባት እዚኣቶም ኢንቨስት ንክንገብር ክሕግዘና ክኽእል ኣለዎ ክሕግዝ ክኽእል ኣለዎ ሓደ ዲፓርትመንት ክህነፅ ክኽእል ኣለዎ እቲ ሪሶርስ أبدأ له معاد حبت له معاد جنزب هلو حسابات كم نايزيهم كهلو ناي خليو أنا نفسي مزياتهم زوجة در حسابي بالليل دينني إلى مزيهم سبعة زياتهم كسر رحمة الله I hope زنا جرزي كم
كم حدا إمام توسيدو إيرترا دما نابوزة توكر سرحنا خدقبر نتبملو تحسطاب زخيم سألكم نتهم صريحهم دخيمهم فيديو كريهم زمتسوه كيتكم رأيوهم أبيرترا ميديا نتورك يا زلازيا اتخالد مقابير لينكين ماتسيونير قرارج أما بسوشيال ميديا سلازورد ويهم تيو نايلومي عرساب زخودي كم نايلومي تحقو سيفلتني بزو مسعنا زياتهم we are very proud of them أملاغي حقزهم نابز بلس درجة كبسحنا زخول ولدن رلنا لايك قبرو سبورت قبرو مزيات أنت درف دماغ قد فكمي زي عم تلون هو اللي بلون زي عم تلون هاي بلون سوعد زي خبر تلون كل البلد اللي بلون عليه عمت عمت تلون البلد اللي بلون باني راي زي خبر تلون عليه اللي بلون تقعد تقعد تودي